اج ہفتے چ دو دیہاڑے اچھنے ہو؟ جی، ترے دیہاڑے۔ ترے دیہاڑے۔ اج کتنا دیہاڑا ہفتے نا؟ اج مطلب دوسرا، اج دوسرا۔ اج دوسرا سیشن ہے؟ جی، جی، دوسرا۔ ایک سیشن اور رہنا ہے؟ جی، جی۔ اچھا۔ نام ماڑا راجہ امیر کابل تے علاقہ یہی ہے۔ اچھا۔ کتنا عرصہ ہوئی گیا ینگ جے بندے دسنے ہو، کیا ایشو ہے؟ 5 سال ہوئی گئے۔ 5 سال ہے۔ جی۔ کیا جلے ڈاکٹراں دسیا تساں کی وی اے گردے تساں نے، انہاں کوئی ریزن شیزن دسیا کیڑی وجہ تو؟ شوگر نی وجہ سے۔ شوگر نی وجہ تو۔ کتنا عرصہ رہی شوگر کو، انجیکشن لانے محسوس ہی نہیں ہویا، بس اچانک۔ اچھا، عمر کے؟ السلام علیکم، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیس ٹو پردیس وچ۔ تساں کی پتہ ہے جی، ریسنٹلی میں جتنے پروگرامنگ کیتی ہے، ماڑی کوشش ہوئی ہے کہ لوکل کمیونٹی نا کوئی نہ کوئی فائدہ ہوئے، چاہے وہ الفلاح سوسائٹی نے آفس وچ ہوئے یا انہاں نے جڑا نواں انہاں ایم سی ایچ اوپن کیتا ہے، چاہے وہ ہوئے، چاہے ڈائلائسس سینٹر ہوئے جی ڈڈیال وچ۔ میں کافی عرصے نی اے ماڑی کوشش سی کہ اے اتنا بڑا پروجیکٹ ہے سارے لوکاں تک کہ جس نی جتنی بھی پذیرائی کیتی جائے گھٹ ہے، ٹھیک ہے۔ انگلینڈ چوں میں سنیا سی، لاسٹ ٹائم میں آیا واں، انفارچونیٹلی ماڑے کول اتنی ٹائمنگ نہیں سی کہ میں اس کی کور کراں۔ ماڑا دوست ہے اسرار نمبردار جی، اس نے ماسٹر گل تاثر صاحب نال اس نی فرینڈ شپ ہے۔ راتی ویسے ہی رینڈملی بیٹھے واں، اس مینشن کیتا ہے، ماڑے کول صرف اجے نی دیہاڑ ہے، کل میں واپس جانا ہے، صرف 9 بجے انہاں کول اپوائنٹمنٹ گھنی تے اتھاں آیا۔ اس وجہ تو کہ جتھاں اساں پارٹیاں پچھے یا سیاسی بیس پچھے، سیاسی لیڈراں پچھے دوڑی دوڑی اساں اپنے ویو نے چکراں چ ٹائم ضائع کرنے آں، اتھے اگر نیکی نے کمے پر اساں کی سویرے اٹھنا پے تے او کوریج کرنا، تے می شک ہے اس نے میں بھی مطمئن ہوساں اور پبلک بھی اپریشیٹ کرسی۔ فری ڈائلائسس سینٹر نا سائن بورڈ تساں پچھے تکی سکنے ہو، ڈڈیال جیڑا سرکاری ہاسپٹل ہے، اسے نی ملحقہ بلڈنگ ہے، اس نے نال ہی ہے۔ جیسا انٹر ہونے ہو تساں رائٹ ہینڈ سائیڈ، بلکہ فرنٹ آف یو، او بلڈنگ فری ڈائلائسس سینٹر نی ہے۔ اساں نے لوکاں کی ڈیسپریٹلی یہ ضرورت سی، ڈیسپریٹلی۔ تساں کی پتہ ہے انگلینڈ جے ترقی یافتہ ملکے وچ بھی اے ڈائلائسس جیڑا سینٹر ہے جیڑا، اس نا بھی اتنی اتنی لمبی ویٹنگ لسٹ ہونی ہے کہ بندیاں کی دو دو ہفتے ویٹنگ لسٹ دینے ڈائلائسس کرانے دا، ٹھیک ہے۔ اور ساڑے اس ملکے وچ، اسپیشلی آزاد کشمیر ڈڈیال نے خطے چ اگر اتنی بڑی نعمت اساں نے لوکاں کی میسر ہوئی گئی ہے، تو اساں کی اپریشیٹ کرنا چاہیے اور تکنا چاہیے کہ اس نے پچھے کس نی ہمت ہے، کس نی کاوش ہے کہ یہ اتنا بڑا پروجیکٹ اپنی مدد آپ نے تحت یہ اوپن ہوئی گیا۔ ماڑے ہتھے وچ پمفلٹ ہے جی، انہاں نی لیفلٹ ہے۔ یہ ایئرلی رپورٹ ہے جی، سالانہ رپورٹ ہے انہاں نی، جو ڈونرز انہاں کی ڈونیٹ کرنے، چاہے وہ 1 روپیہ ہوئے، چاہے وہ 1 پاؤنڈ ہوئے، چاہے وہ 10 پاؤنڈ ہوئے یا لکھ پاؤنڈ ہوئے، ہر چیزاں نے اتھا ریکارڈ موجود ہے۔ آڈٹ کرنے نے رجسٹرڈ چیریٹی آرگنائزیشن ہے۔ ماڑی ریکویسٹ ہے سارے دوستاں کے کہ انہاں نال جتنا ہوئی سکے تعاون کرو تساں، بجائے اس نے کہ پروفیشنل گداگر نال جنہاں کی 10,000 تساں دینے ہو، دوئے دھیاڑے پھر انہاں نا ہتھ باہر ہونا ہوئے۔ پروفیشنل بکاری جنہاں کی میں آخنا، انہاں نی دل شکنی کری، ایہہ جے ادارے کی دیو، تاں جے تساں نے لگا ہوا کم وچ ہے۔ آؤ جلنے جی اندر، تساں کی وزٹ کرانے آں اور کوشش کرساں کہ مزید اس ادارے نے بارے چ کوئی تھوڑی بہت ہسٹری ڈگ ڈاؤن کراں۔ آؤ جی اندر۔ ٹھیک ہے۔ بلڈنگ وچ انٹر ہونے ساتھ تکی سکنے ہو جی تساں، اے ویٹنگ ہال ہے، ماشاءاللہ بڑی خوبصورت بلڈنگ ہے۔ تکو ویٹنگ ہال انہاں پرووائیڈ کیتا ہوا ہے۔ اے وارڈ نے جی اندر جتھا لوکاں نے ڈائلائسس ہونے نے، پانیاں نا کولر بھی میسر کیتا گیا ہوا ہے پبلک نی سہولت نے بارے۔ تو باقی جلنے آں جی گل تاثر صاحب نے آفس وچ، اساں انہاں نال اپوائنٹمنٹ گھندی وی ہے، تے انہاں نال جلنے آں جی، ناک کرنے آں تے انہاں کی بلانے آں۔ ڈائلائسس واسطے اہم چیز ہونی جیڑی پانی نا جیڑا اساں نا سسٹم ہونا نا، جی۔ اس کی مینٹین رکھنا ساریاں چیزاں کی، سوڈیم، پوٹاشیم، یہ وہ۔ اچھا۔ یہ کس تے، WRO کس تے سٹینڈ ہونا ہے؟ یہ RO ہونا پانی نا فلٹریشن پلانٹ۔ اچھا، اچھا۔ جیڑا پانی کی فلٹر کری تے مینٹین کرتا ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اور یہ سنی ہے نیگیٹو سائیڈ۔ صحیح۔ پنج مشیناں نیگیٹو سائیڈ دیاں۔ اچھا۔ جنہاں کی ڈائلائسس تو علاوہ کوئی پرابلم، مثلاً بلڈ ٹیسٹ نہیں ہونا۔ اچھا۔ وہ C ہے۔ C۔ وہ اوپر ہیں سنیاں ترے بیڈاں لگیاں، ہیپاٹائٹس B نی آ۔ اچھا۔ B نی آ، بھمبر وچ دو مشیناں ہیاں تاں تن ساڑے کول ہیاں، باقی آزاد کشمیر وچ کوئی نہیں۔ پورے آزاد کشمیر وچ کوئی نہیں۔ اساں کول زیادہ جیڑے اس وقت دور دراز تو لوک اچھنے۔ صحیح۔ او اس سائیڈ نے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ باقی ہے مریض، یہ ہے پروسیس۔ میں تو کچھ پروسیس جاری ہے، تھوڑی جی بیسک انفارمیشن گھنساں، تھوڑی جی بیسک انفارمیشن انہاں کول گھنساں اس پروسیس نی کہ سر کتنا ٹائم لگنا ہے مریض جلے ڈائلائسس کرانے تے اچھنے ایک دیہاڑے؟ 4 گھنٹے۔ 4 گھنٹے ایک مریض کی۔ اچھا، ایک 4 گھنٹے۔ ڈائلائسس ہونا، یعنی 4 گھنٹے اے مشین نے اندر بلڈ تے مریض نے اندر سرکولیٹ ہونا رہنا، صحیح۔ چلنا رہنا۔ اس نے تو بعد چونکہ بیسیکلی جیہڑا گردہ کم نہیں کرنا نا، تے گردہ فلٹر نا کم کرنا باڈی نے اندر، جیہڑی معدے جیسا خوراک کھانے آں، صفائی فلٹر کرنا۔ جانا صاف کری، جیہڑیاں صاف مطلب خون کری تے جسم کی مہیا کرنا۔ جس طرح چھانی والا حساب ہے۔ خراب ہوئی جانا، اس وقت پھر یہ ڈائلاسس مشین گردے نا کم کرنی۔ یہ 4 گھنٹے ہر مریض ہفتے ہی دو دفعہ کرانا، کچھ ترے دفعہ کرانے۔ صحیح۔ اگر یہ دو دیہاڑے نہ کران، دو تن دن اپر ہوئی جان تے انہاں نی حالت خراب ہو جانی۔ اچھا، یہ دسو، بجلی نی کوئی ایشو شیشو جیلے بجلی لوڈ شیڈنگ ہونی ہے؟ بجلی نا اساں نا ویسے دو اساں لائناں ہی آں، فیڈر دو ہے۔ اچھا۔ تے پلس اساں کول ہیوی جنریٹر ہے، اگر بجلی ساریاں مشیناں مینٹین کری سکنا؟ ساریاں مشیناں، اے سی، ہر چیز مینٹین کری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ٹوٹل کتنی کیپیسٹی ہے تساں کول سیم ٹائم پیشنٹ نی؟ 13۔ 13 سیم ٹائم مشیناں چلی سکنا؟ پنج نیگیٹو، پنج سی، تن، تے 13۔ 13 ڈبل شفٹ چ اساں کرنے، 26 ڈائلاسس ڈیلی کرنے۔ ماشاءاللہ۔ تے اے دسو، لاسٹ جیہڑا تساں نا سکیجول ہے، شفٹ ہے نا، مطلب سویرے سٹارٹ کرنی اور لاسٹ شفٹ کتنے بجے ہونی؟ 4:30، 5 بجے ختم ہو جانی۔ 4:30، 5 بجے ایوری ڈے، اچھا۔ صبح 8 بجے سٹارٹ ہونی۔ صحیح، صحیح، بالکل۔ اے ہن اے پار تو اچھنے ادھروں، سر صوبہ شاہ آلی سائیڈ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم جی، گل بات کری سکنے ہو نا؟ اے خالی مائک ہے، ذرا آواز کلیئر ایسی تساں۔ تے کیا ناں سر جی؟ محمد عرفان۔ محمد عرفان۔ عرفان بھائی، کتنا عرصہ ہوئی گیا تساں کی گردے نے مرض وچ مبتلا ہو؟ 1 سال 2 مہینے۔ 1 سال 2 مہینے۔ اچھا، اتھے ٹریٹ کرانے کتنا عرصہ ہوئی گیا؟ اتھے 1 سال ہو گیا۔ سال ہوئی گیا؟ مطمئن ہو سارے؟ بالکل مطمئن۔ انتظامیہ تو، انہاں نی سروس تو؟ بالکل سر۔ اے نہیں کدے کلیاں اتھے چھوڑی تے لگے جان، بندہ مڑے ہی کونا، تساں گھنٹیاں مارنے رہو، اس طرح تے نہیں ہے کدے؟ کوئی ایسی گل نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی فیس شیس کوئی تساں کولوں؟ کوئی چیز نہیں۔ فری؟ بالکل فری۔ 100% فری؟ 100%۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، تے پھر دعا بھی کرنی ہوئی نا تے جائی تے۔ بالکل، کیوں نہیں؟ اے تکو جی، آئی وٹنس ساڑے عرفان بھائی، علاقہ نہیں تساں میں دسیا۔ علاقہ پاکستان ہی پر سر صوبہ شاہ۔ سر صوبہ شاہ جی، جیہڑے بھی بندے انگلینڈ نے، ہن دو چیزاں تے نہیں بھلی سکنے، سر صوبہ شاہ تے بابا جی ہوٹل۔ اے سارے کی پتہ، جمپ شمپ لگ رہے جی، تے سر صوبہ شاہ آئی جانا ہے۔ اے عرفان بھائی اتھے نے، ٹھیک ہے۔ انہاں اپنی لاؤڈ اینڈ کلیئر آکھیا جی کہ فری آف چارجز، 1 روپیہ نہیں ماڑا خرچ ہونا، میں اتھوں اپنی ڈائلاسس کرائی واپس جانا، ٹھیک ہے جی۔ میں تساں کی اگے جس طرح انٹرو وچ دسیا ہے کہ پروفیشنل بکاریاں نی سپورٹ کرنے تو بہتر ہے کہ ایہہ جے پروفیشنل ادارے نی سپورٹ کیتی جائے، جتھے اس قسم نے مریض اچھن۔ تساں امیجن کری سکنے ہو کہ عرفان بھائی کی اگر یہ علاج پرائیویٹ کرانا پے، تو میں دعوے نال آخنا کہ اپنی ساری پراپرٹی بھی کدے بیچی ہورن، جو اثاثے انہاں نے ہن بیچی ہورن نا، پھر بھی پاسیبل نہیں ہوندیا۔ لہذا سوچیا ضرور جی، جیہڑا ڈیزرو کرنا ہے اس نی سپورٹ کرو، نہ کہ پروفیشنل بکاریاں نی۔ اللہ صحت دا۔ آمین۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ سر جی، کیا پیارا جا ناں؟ طارق محمود۔ طارق محمود، تساں بھی کلر سائیڈ، پارلی سائیڈ؟ ہاں، سر صوبہ شاہ نے۔ سر صوبہ شاہ نے۔ اچھا، اے تے کتنا عرصہ ہوئی گیا تساں کی اس؟ میں تقریباً کوئی ڈیڑھ ایک سال ہوئی گیا۔ ڈیڑھ ایک سال ہی ہے۔ اچھا، تے کاروبار شہر کیسی تھا اچھنے تو پہلے، مطلب یہ بیماری لگنے تو پہلے؟ بینک کی سروس کرنا سا، ریٹائرمنٹ ہوئی۔ اچھا۔ جی۔ تے کس نے تھرو پتہ لگا تساں کی اس ادارے نا، کس طرح سنے؟ وہ اس طرح سا کہ ساڑے علاقے نا ایک بیوی سی، اس کی پچھلے سال سپ لڑی گیا سی۔ اچھا۔ تو اس نے پھر ہائی ڈوز اس کی دتی نے، تو اس نے گردے فارغ ہوئی گئے سی۔ اچھا۔ تو انہاں نے پھر حوالے نال اساں کی پتہ چلا۔ وہ پھر اتھے آئے نا، وہ ایڈمٹ ہوئے؟ ہاں، وہ پہلے سے، ماڑے تو پہلے آئے ہوئے سی۔ اچھا، انہاں نے ریکمنڈیشن نال تساں اتھے آئے ہو؟ جی، جی۔ ٹھیک ہے۔ مطمئن انہاں نے سروس؟ ہر لحاظ نال، ہر لحاظ نال۔ کوئی بکا شکا جائیں بائدہ نہیں دینے بھی آتا، کوئی باہو یا کوئی جس طرح کاغذ چیک کرنے ہونے ٹریفک پولیس والے؟ نہیں، نہیں، وہ نظام ہی اتھے نہیں۔ ماشاءاللہ، اے سننا چاہنے ساں جی اساں۔ اصل میں پنڈی تو بھی کرائے سی نا جی۔ جی، جی۔ اتھے اساں پیمنٹ کرنے سیاں۔ اچھا۔ لیکن کوئی انہاں نا سسٹم نہیں سا۔ صحیح۔ ہر چیز، ایون پٹی تک بھی تساں کی پرچیز کرنی پینی سی۔ اتھے تے اللہ نا فضل ہر لحاظ نال، ہر لحاظ نال۔ سنی کنو جی، میں انگلینڈ جے ملکے چ تکی تے آیا اور میں دعوے نال آکھی سکنا کہ اے جیڑی سروس مہیا کری رہے، اگر ودھ نہیں انگلینڈ تو، گھٹ وی کسے صورت نہیں۔ نہیں، اساں اپنے جیڑے بندے انگلینڈ چ انہاں کی دسنے آں پے کہ تساں کنٹریبیوشن کرنے ہو، اتھے کرو، جیڑا سامنے نظر آ رہا۔ بالکل، اے بھائی ہوراں نے سنو جی، انہاں کیا میسج دتا ہے، سیم او میسج دتا ہے جیڑا میں تساں کی آکھی رہیا۔ کہ اورے پرے کسے پروفیشنل گدا نہ، بالکل نہیں دینا، بالکل نہیں۔ پروفیشنل بکاریاں کی دینے نالوں بہتر ہے کہ ایہہ جے رجسٹرڈ چیریٹی ادارے کی دیو۔ کوئی شک، کوئی شک نہیں۔ جتھے پرفارمنس بھی تساں کی سامنے نظر آئی۔ نظر آنی، نظر آنی۔ آپو بولی رہے بھائی، اور کوئی پریشرائز نہیں، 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 کچھ نہیں، کچھ نہیں۔ آپو دسی رہے، لہذا ماڑا کم بھی آسان کری رہے، جیڑا میسج میں دینا چاہنا سا ماڑے تھرو اے دئی رہے۔ ٹھیک ہے جی؟ بالکل۔ بہت نوازی جی، ماڑی دعا ہے اللہ نی ذات تساں کی صحت دے۔ مہربانی۔ تے تندرست ہوئی تے تساں باہر ماڑے نال ایک پروگرام کرو، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ٹھیک ہے جی؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب۔ انکل اجازت ہے؟ جی، جی۔ اچھا، اے اج ہفتے چ دو دیہاڑے اچھنے ہو؟ جی، ترے دیہاڑے۔ ترے دیہاڑے۔ اج کتنا دیہاڑا ہے ہفتے نا؟ اج مطلب دوسرا، اج دوسرا۔ اج دوسرا سیشن ہے؟ جی، جی، دوسرا۔ ایک سیشن اور رہنا ہے؟ جی، جی۔ اچھا، کہڑے علاقے نال تعلق ہے تے ناں شاں کیا ہے؟ نام ماڑا راجہ امیر کابل تے علاقہ یہی ہے۔ اچھا، اتھے بیسیکلی امیر کابل، جی، جی۔ راجہ امیر کابل صاحب جی، لوکل بندے نے، اتھے نالے نے، کولے نے، ڈڈیال نے، انہاں نے تھوڑی جی سہولت ہے ہمیشہ کہ چلو 10، 15، 20 منٹاں چ پہنچی اچھنے ہو۔ جی، جی، بالکل، بڑی سہولت ہے جناب۔ بالکل۔ کتنا عرصہ ہوئی گیا اس بیماری نال لڑی رہے ہو؟ تقریباً 2 سال ہوئی گئے۔ 2 سال ہوئی گئے، ٹھیک ہے۔ سروس تو مطمئن ہو سارا کچھ؟ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت جی۔ بالکل اچھا گھر والا ماحول ہے جی، کوئی مشکل، بالکل۔ کوئی تکلیف نہیں، کوئی مشکل نہیں، ہر چیز دی آسانی ہے۔ فیملی تساں نی کہ ہونی انگلینڈ؟ جی ہاں۔ او ماشاءاللہ سارے اتھے ڈونیٹ کرنے ہوسن اپنا زکوٰۃ، صدقہ، سب کچھ۔ کرنے جو توفیق انشاءاللہ، کرنے جی، بالکل کرنے جی۔ تے میسج کوئی دیو، مائیک لگا ہوا ہے، انگلینڈ والے بندے کی باؤ کہ تساں اتھوں علاج کرائی رہے ہو، فری کرائی رہے ہو، بیسٹ سروس دئی رہے ہیں، تو انگلینڈ والے بندے کی آخو اپنی زکوٰۃ، صدقہ، جی، جی۔ سب کچھ اس ادارے کی دیو۔ بالکل جناب، بالکل مفت، کوئی پیسہ خرچہ نہیں، کچھ نہیں۔ تے بہت نیکی دا کم ہے جی، اگر کرن تو بہت اچھی گل ہے۔ صحیح۔ اس تو زیادہ ہور کے ہوئی سکنا جی؟ کوئی نیکی نہیں اس تو زیادہ ہے۔ ایویں فضول سٹنے نال اتھے لاؤ جناب، لانے بھی ہے انشاءاللہ، بالکل۔ جنہاں دی توفیق ہے اللہ تعالیٰ انہاں کی ہور توفیق دیوا جی۔ صحیح۔ تے بہت اچھی گل ہے۔ تے جلے اتھے تساں نے ڈائلائسس مشین چلی رہی ہونی ہے، 4 گھنٹے لگنے نے، میں اگے گل تاثب صاحب دسیا۔ جی، جی، جی۔ تے مین ٹائم کوئی نہ کوئی بندہ تساں کول اچھنا جانا رہنا، پچھنا پالنا رہنا، کوئی چیز چاہیے ہونے پنے کہ جی ہاں، سٹاف اچھنا رہنا؟ سٹاف بالکل جی، 4 گھنٹے مال۔ سامنے بیٹھے ہونے سارے کی۔ تکو جی، تیسرے پیشنٹ نال اساں گل کیتی ہے اور ہر بندہ ہیپی موڈ وچ دسی رہا ہے۔ اے گڈ سائن ہے اس ادارے نے سٹینڈرڈ نا۔ اس تو ودھ جی ٹھیک ہے، تساں گل کرو۔ تساں کری کنو گل، اساں ختم ہوئی گئے، کوئی مسئلہ۔ ٹھیک ہے جی۔ کوئی مسئلہ، تساں کرو۔ جی، جی، کوئی مسئلہ نہیں۔ اے گڈ سٹینڈرڈ ہے جی اس ادارے نا۔ آؤ جلنے جی، باقی مزید وزٹ کرانے ہیں تساں کی۔ وعلیکم السلام۔ یار جی، کیا نام ہے؟ وقار۔ وقار۔ جی۔ کہڑے علاقے نال تعلق ہے؟ میں سہنسے۔ سہنسے نے، اچھا، ماشاءاللہ۔ کتنا عرصہ ہوئی گیا؟ ینگ جے بندے دسنے ہو، کیا ایشو ہے؟ 5 سال ہوئی گئے۔ 5 سال ہے۔ جی۔ کیا جلے ڈاکٹراں دسیا تساں کی اے گردے تساں نے، انہاں کوئی ریزن شیزن دسیا کیڑی وجہ تو؟ شوگر نی وجہ۔ شوگر نی وجہ۔ کتنا عرصہ رہی شوگر کو، انجیکشن لانے؟ محسوس ہی نہیں ہویا، بس اچانک۔ اچھا، عمر کتنی ہے تساں نی؟ ماڑی 32 سال۔ 32 سال عمر ہے جی۔ اے وی ساڑے تے ایک اویکنگ کال ہے اس ڈائلائسس سینٹر پر۔ تے اساں اج پروگرامنگ کری رہے ہیں، پر نال ایک الارمنگ چیز ایک ہور آئی ہے تکنے چ کہ ماشاءاللہ ینگ بندہ ہے، 32 ایج ہے انہاں نی، انہاں پتہ ہی نہیں لگا شوگر نا۔ لہذا بیسٹ ماڑی سجیشن ہے ہر بندے کی کہ اپنے ڈیلی بیسس پر مہینے چ، 2-4 مہینے تو بعد اپنی روٹین چیک اپ وچ شوگر وی چیک کراؤ، کیونکہ اے جلے ڈیمیج کری رہنی ہے، اس لے ٹو لیٹ ہونا ہے۔ تے 32 سال نا بندہ اگر اتھے ڈائلائسس سینٹر وچ آیا ہوا ہے، تے اس نے پچھے میں مائنڈ نہ کرن پائی، اور اس نے پچھے ایک لاپرواہی وی ہے۔ کیوں گل تاثب صاحب؟ اس نے پچھے لاپرواہی وی ہے۔ انہاں اس چیز کی آسانی نال، ایویں اساں پیناڈول نال ہر چیزاں نال علاج کرنے رہنے آں، جلے کوئی ہونی ہے تکلیف پیناڈول کھانے رہنے آں، لہذا اس کی کسے پراپر معالج کولوں، ڈاکٹر کولوں وی چیک اپ کرانا چاہیے۔ اچھا وقار بھائی، مطمئن ہو انہاں نی سروس توں؟ جی، بہت اچھی سروس ہے۔ ہفتے چ تساں وی ترے سیشن کرانے ہو؟ میں دو کروانا۔ دو سیشن کرانے ہو۔ اگے جائی تے اگر ریکمینڈ کرن ہے تے پھر ترے کرانے پینے نے، یہ سچویشن ہونی؟ سچویشن یہ ہے کہ بس جلے بندہ بیمار ہویا تو چلو ہونا ویسے نہیں ہے۔ صحیح۔ مگر ادارہ بہت اچھا ادارہ ہے۔ صحیح۔ میں دعا کرنا جی، اللہ نی ذات وقار بھائی کی صحت دے، ینگ بندے تندرست ہوئی تے اے وی اپنے نارمل روٹین پر واپس جان، اپنی زندگی انجوائے کرن۔ شادی شدہ ہو؟ جی نہیں۔ اچھا، چلو اللہ خیر کرے، اتھوں تندرست ہوئی تے جاؤ تے پھر میں تے ماسٹر گل تاثب صاحب تساں نی شادی ہے، کوئی بھنگڑا شنگڑا بانے تے ایسا انشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ مہربانی۔ کیا ناں سوہنا جیا جناب؟ نزاکت۔ نزاکت بھائی، کیہڑے ایریا نال تعلق ہے؟ بہاری۔ بہاری، لوکل ہی ہو؟ ہاں۔ اچھا، ماشاءاللہ، او وقار بھائی، اور تساں وی ینگ ہی بندے ہو، کتنی ایج ہے؟ 40 سال۔ 40 سال، تھوڑا جہا فرق ہی ہے۔ ہاں۔ اچھا، تے تساں کی کتنا عرصہ، سال 2 سال نہیں ہوئے یا زیادہ ہے؟ سال ہوئی گیا۔ سال ہوئی گیا۔ جی۔ اچھا، کوئی خرچہ شرچہ تو نہیں کنے؟ باہر جانے کوئی چوکیدار شہری تو نہیں آنے، کوئی پلیٹی دیو نوٹ 200-400 دئی جو اساں کی سلامی شامی نہیں آخنے؟ جی نہیں، کچھ ککھ بھی نہیں۔ تکی کنو جی، ہر بندہ آخی رہیا کہ اساں کولوں کوئی پائی پیسہ کچھ ککھ نہیں، اے ادارہ کنی رہیا۔ اور اے منہ بولتا ثبوت ہے۔ اگر پیشنٹس، انہاں نی باڈی لینگویج تساں آپوں تکی سکنے ہو، بالکل فیملی ماحول انہاں کی پرووائیڈ کیتا ہے۔ اور میں سب تو زیادہ امپریس ہویا جی انہاں نی ہائیجینک وائز، کوئی گند بلا نہیں۔ اور تساں کی پتہ ہے ڈائلائسس سینٹر وچ سب تو مین چیز ہی صفائی نا نظام ہونا ہے، کیونکہ اتنا سینسیٹیو ایشو ہے، سینسیٹیو ایشو ہے کہ اس وچ کوئی گند بلا جراثیم نے ذریعے مشیناں کی اگر پراپر صفائی شائی نہ رکھی جائے تاں او ڈائلائسس ادر وے راؤنڈ ہوئی سکنے، او غلط ڈائریکشن پر بھی جائی سکنے۔ ٹھیک ہے جی، میں بڑا اپریشیٹ کرنا انہاں نے صفائی نے نظام کی۔ انہاں بھائی کول جلنے ہیں فائنلی جی۔ السلام علیکم جی۔ ٹھیک ہاں، شکر اللہ۔ کیا نام ہے؟ رفاقت حسین۔ رفاقت بھائی، کیہڑے علاقے نال تعلق ہے؟ کٹھاڑ نال۔ کٹھاڑ ہی۔ اچھا جی، ترے چار ریسنٹلی جڑے لاسٹ ترے چار پیشنٹاں نال میں گل کیتی ہے، او تقریباً لوکل ہی، ٹھیک ہے، کٹھاڑے نے بندے۔ اچھا، تے اے خوشی ہونی ہے کہ بھی میں کٹھاڑے نال، ڈڈیال نال ماڑا تعلق ہے، تے اے ادارہ بھی اتنا بڑا ادارہ ہے، اتنا فری کم کری رہا، خوشی ہونی ہے؟ بالکل، بہت زیادہ۔ خوشی ہونی ہے؟ خوشی کیا ہونی، میں ایم ایچ اتھے آرمی ٹائٹل ساں۔ اچھا۔ پر اتھے میں اتنا دور نہ جائی سکاں۔ صحیح۔ تے میں اتھے وی لوکاں جڑے دوائی واسطے جانا تے بانا کہ ساڑے اتھے تحصیل وچ اے ٹرسٹ، ویلفیئر ٹرسٹ بندیاں چلایا ہوا، تے میں اتھوں مطلب اے فیسلٹی می لبنی ہے۔ صحیح۔ او لوک وی آخنے، یارا بڑی گل ہے کہ تساں نے علاقے نے بندے اتنی بڑی ذمہ داری کی انہاں سنبھالیا۔ امیجن کرو، ایک کٹھاڑ نے رہائشی اگر انہاں کی اپنے ڈائلائسس کرانے تے 150 کلومیٹر ہفتے چ ترے واری جانا پے، تے پھر انہاں نی فیلنگز کیا ہے؟ بالکل جی۔ لہذا اساں لوکاں کی چاہیے کہ اساں شکر اللہ نا ادا کراں کہ اس علاقے چ جتنے ساڑے بھین بھرا، جتنے کوئی پیشنٹ ہیں، ٹھیک ہے، بیماری ایک اللہ نی طرفوں ہونی ہے، پر اس نی اگے ریکوری نے کیا سرکمسٹانسز ہونے نے، او ایک اللہ نے ایک بخش، دوئے پاسوں اساں شکر ادا کرنا چاہیے کہ بیماری تو بعد تکو اساں کی اتنا خجل خوار نہیں ہونا پینا۔ اتھے آن دا ڈور سٹیپ ڈڈیال نے شہر وچ 15-20 منٹاں چ لوکل بندیاں دا اتنا بڑا ادارہ فری آف چارج اوپن ہے انہاں دا، ٹھیک ہے۔ باقی میں تساں کی وزٹ کرانا جی ہاسپٹل نی، تے پھر پروگرام زیادہ لمبا بھی نہ کرنا چاہنے۔ ایک گڈ کاز نا پروگرام ہے، چیریٹی بیسڈ پر جڑا ادارہ ہے جی، ڈائلائسس سینٹر، بھاویں ادھا گھنٹے نا پروگرام ہوئی جائے، می کوئی فرق نہیں، اس وجہ تو کہ اے پروگرام جنہاں تکنے انہاں تکنے۔ اساں ایویں سیاسی لیڈراں کی 2-2 گھنٹے لگے رہنے ہیں لائیو، اس چیزا پر اساں کی کرنے چاہیے فوکس۔ اور جتنا مرضی پروگرام لمبا ہوئے، میں اج اتنا وریڈ نہ، اس وجہ تو کہ اے گڈ کاز دا ہے، تساں کی اجر ملسی۔ اگر اے تکی تے شاید کسے بندے نی آہ، کسے نی سسکی تساں کی تکی تے تساں نے دلے وچ کوئی آواز نکلے تے انہاں بندیاں تے سپورٹ پہنچے تساں کول، ٹھیک ہے جی؟ ساڑی سانس اس نی وجہ سے چلنی ہے۔ اے تکی رہے ہو جس طرح آ رہے ہیں کہ اس مشین نی وجہ تو ماڑی سانس چلی رہی ہے اور اے مشین رن کرنے تے اک، دو، ترے، 10 بندے نہیں، اے ہزاراں نی تعداد وچ پچھے تساں کی لکھاں نی تعداد وچ پچھے ڈونرز چاہیے ہونے، تاں جائی تے ادارے اپنی پرفارمنس بحال رکھنے، ٹھیک ہے۔ آؤ جلنے جی تساں کی باقی ہن میں گل تاج صاحب کی ریکویسٹ کرساں، تھوڑی جی میں باقی وزٹ کراں، تاں پھر پرسنلی ایکسکلوسیولی دو چار کوسچن انہاں کول بھی پوچھساں اس ادارے نا فاؤنڈیشن نے بارے چ، اور ایٹ دا مومنٹ کون ہیڈ ہے اس نا، اور فائنینشلی بھی کوئی کوسچن پوچھساں انہاں کول۔ مہربانی جناب۔ مہربانی، شکریہ۔ اے تھیلیسیمیا جڑے پیدائشی بچیاں کی بلڈ نہیں بننا ہونا، انہاں واسطے رجسٹرڈ بچے اساں کول 20، 22 جڑے مہینے چ کوئی اک دفعہ، کوئی دو دفعہ، کوئی تین دفعہ اچھنے۔ اچھا۔ او بلڈ لوانے اساں کول۔ اچھا جی۔ فری آف کاسٹ انہاں نا بلڈ بلیڈ کرانا، بلڈ سکریننگ کرانا، کراس میچ کروانا، اس کی لانا، اے ٹو زیڈ ادارے نے اخراجات۔ تھیلیسیمیا نے جڑے پیشنٹ جی عموماً بچے ہونے نے پیدائشی، او وی ماشاءاللہ اتھے سہولت ہے جی۔ تے صحیح پچھو، میں خالی صرف ناں سنیا ہوا سی، تے آئی ایم ویری امپریسڈ جی۔ میں جس ویلے نا اتھے آیا، میں یقین کرو کہ انہاں نے سارا نظام تکی، تے دعا تے میں دے ہی رہیا، پر کہ میں امپریس بھی ہوئی رہیا ماشاءاللہ انہاں نی سروس تو۔ اے وارڈ ہے جی، اس کی تساں کیا نام دتا ہے جی؟ وارڈ سی؟ ہیپاٹائٹس بی۔ ہیپاٹائٹس بی نی وارڈ ہے جی۔ اس کی خالی ادھر باہروں ماری ہو جی، اساں کی اندر ضرورت نہیں جانے نی۔ اے زیادہ حساس وارڈ ہونی۔ اچھا۔ اور آزاد کشمیر نے اندر دو بھمبر وچ مشیناں ہیاں، ترے ساڑے کول ہیاں، جس نے جس کول ہجیرے تک پیشنٹ اتھے اچھنے۔ اچھا، ماشاءاللہ۔ اس طرح ڈائلسس نا آر او الگ ہے، اس طرح ٹیکنیشن الگ ہے، اس نیاں مشیناں، اس طرح سیٹ اپ، اچھا۔ اے سارا الگ رکھنا پینا۔ اے سر، کیونکہ پیشنٹ نی جیڑی سچویشن ہے، او انہاں نی دوئے پیشنٹ جنہاں کی سال ہوئی گیا، 2 سال ہوئی گیا، انہاں نی نسبت اے تھوڑے جے زیادہ سینسیٹیو انہاں نی سچویشن۔ سینسیٹیو ہے، ہیپاٹائٹس نے بی، کالا یرقان جس کی۔ اچھا، اچھا، اچھا۔ اور اے زیادہ حساس ہے، انہاں کی الگ رکھنا پینا۔ اگر تھوڑی جی احتیاط نہ ہووے تو باقی مریض بھی اس نال شکار ہوئی سکنے۔ اس واسطے انہاں کی الگ تھلگ رکھی تے سارا سسٹم۔ صحیح۔ تھینک یو ویری مچ جی۔ اے ترے مشیناں ہیاں۔ اچھا، اے ترے مشیناں لگیاں ہوئیاں جی۔ او سرے پر جیڑے لگے مریض انگلینڈ تو آئے ہوئے، کنڈور نے۔ اچھا، اچھا۔ اے ہر سال اچھنے اساں کول، 2 مہینے، 3 مہینے اتھے رہنے، ڈائلسس کرانے، الحمدللہ ٹھیک ٹھاک۔ بالکل جی، جس طرح میں اگے مینشن کیتا ہے، ہائیجینک پوائنٹ پر میں جتنا وی اپریشیٹ کراں، سپاٹ لیس ہے، تکی کنو سپاٹ لیس۔ بالکل تساں امیجن کری سکنے ہو کہ انگلینڈ نے یا کسے یورپین کنٹری نے کسے تساں پراپر ہاسپٹل وچ آئے ہوئے ہو۔ تے اس ملک وچ سب کچھ ہوئی سکنے، پر اے جیڑا اے واش روم نے ایریا ہونا ہے، اے جتنے جے بڑے پوش ہوٹلاں وچ وی تساں جاؤ، انہاں نے وی نہیں اتنا مینٹین ہویا ہوا ہونا۔ تے میں انہاں کی کریڈٹ دینا، اے سارے انتظامیہ کی، اسپیشلی ماسٹر گل قاسم صاحب کی جناب۔ آؤ۔ اچھا جی ویورز، میں دسیا تساں کی پوری وزٹ کرائی، تے سب تو پہلی گل تے میں تساں کی دساں کہ ایز اے انسان ہونے نے ناطے ماڑا اپنا دل بڑا دکھیا ہوا کہ ساڑا اپنا وی کوئی پیارا اتھا ہوئی سکنا ہوا۔ پیشنٹ تکی تے یقین کرو، میں جلے انہاں نال گل کری رہیا ساں وی ہاں، ماڑے تے کوئی ایزی نہیں سی۔ اللہ اساں ساریاں کی ایہہ جی سچویشن تو بچائے، محفوظ رکھے، اس دعا ہے، پر جس مصیبت اچھنے اس اچھنے۔ تو پھر نال نال ہی خوشی وی ایسی، خوشی اس گلے نی کہ اساں پراؤڈلی آکھی سکنے ہاں، ساڑا تعلق اس خطے نال ہے کہ جتھے اتنا بڑا پروجیکٹ ماشاءاللہ اپنی مدد آپ نے تحت، جتھے صرف آزاد کشمیر نہیں، پاکستان تو وی انہاں اگے دسیا ہے، بھمبر نے علاقے تو لوگ اتھے علاج کرانے تے اچھنے، اس تو اگے بھمبر تے چلو آزاد کشمیر نا حصہ ہے، اس تو اگے انہاں دسیا ہے۔ تے میں داد دینا جی، جو وی مینجمنٹ پچھے ہے وے، جنہاں وی بندیاں نا آئیڈیا ہے سی، جنہاں سٹارٹ اپ کیتا ہے، تھوڑی جی ہسٹری جاننے نی کوشش کرنے ہاں۔ ماسٹر گل تاثب صاحب ماڑے نال بیٹھے ہوئے جی، اے رن کری رہے نے اس ادارے کی، اس لے اے ہیڈ ہی ہے جی، اے منیجر نے طور پر، یا جس طرح وی او وی سارا اپنا وی تعارف کرا سکدا، نال بیسیکلی دسن کہ اوور آل اس پوری بلڈنگ نا ریسپانسبل کون ہے، اس سارے چیریٹی ادارے نا، پھر وی لوکل سطح پر کتنا کُ تعاون ہے، جیڑے موسٹلی ڈونرز انہاں نے او انگلینڈ نے یا اور کیڑے ملکاں نے، اے بیسیکلی انہاں کولوں پچھنے آں۔ سر جی، آپ تساں اپنے شارٹ جے ٹائم وچ میں کوسچن ماڑے تو تساں سمجھی تے گئے ہو میں کیا پچھنا چاہنا۔ اے بیسک انفارمیشن ساڑے تکنے والے ویورز تک دئی رو کہ اے کتنا کُ پرانا پروجیکٹ ہے۔ پھر اس کی جیڑا تساں دسنے سو تھوڑی دیر پہلے کہ اے 2015 تو غالباً پھر مڑی تے پک اپ ہویا ہے۔ پک اپ ہویا ہے۔ اے تساں بیسک تھوڑے جے دسی رو جی، اے اگر چوہدری منظور صاحب نے وی تساں حوالہ دتا ایک، تے اساں چاہنے ہاں اصل ہیرو اوہے بندے ہونے جی، گمنام ہیرو اوہے بندے ہونے جیڑے اتنے بڑے پروجیکٹ نے پچھے جنہاں نا ناں ہونا ہے اور انہاں کی جاننا وی کونی ہونا۔ تے جی سر، اپنے شارٹ جے ٹائم وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں تساں نا شکر گزار ہاں، تساں اتھے آئے ہو، اساں نے اس ادارے کی تساں وزٹ کیتا، مریضاں نے تساں تاثرات کندے، اس نی ساری صورت حال تساں تکی، اور اس ادارے نی کارکردگی اور اس ادارے نا تعارف تساں ساری لوکاں کی پیش کرنے واسطے اے ایفرٹ کری رہے ہو۔ گزارش یہ ہے کہ اے جڑے ناکارہ گردیاں نے مریض ہونے یا ڈائلائسس پر مریض ہونے، اس بیماری نا انہاں لوکاں کی زیادہ اندازہ یا احساس ہے جڑے اس نے جو گزرنے پے۔ بے شک، بے شک۔ میں خود محسوس کرنا ہاں کہ بیماری تو ہر بیماری ہی بری ہے، صحیح۔ لیکن اے اتنی بری بیماری ہے کہ ہفتے چ ترے دفعہ یا دو دفعہ ہر مریض کی ہر صورت ڈائلائسس کروانا پینا۔ جڑے مریض اتھوں پاکستان ڈائلائسس کروانے تے جانے سے، ایک ڈائلائسس 25، 30 ہزار روپے چ انہاں کی پینا سا، یعنی 25 ہزار وچ پے دو ڈائلائسس ہفتے نے، انہاں نے 50 ہزار روپے نے، 2 لاکھ روپیہ مہینے نا۔ اساں کول اتھے ایسے ایسے مریض ہیں جڑے 16، 16 سال تو ڈائلائسس کروانے پے۔ اللہ اکبر۔ پوری جائیداد بھی وکی جائے، ڈائلائسس نہیں کروائی سکنے۔ نہیں کروائی۔ ایک گل ہے، دوسری بات ہے کہ اس ادارے نا قیام تے اج تو کوئی 15، 16 سال پہلے حاجی نذیر عالم صاحب مشیناں دتیاں سیاں تو ہویا سا۔ ٹھیک۔ اس تو بعد 2015 چوہدری منظور صاحب اس نا چارج سنبھالیا۔ اچھا۔ چوہدری منظور صاحب ابتدائی طور پر اپنی نال وقار میر صاحب، عبدالشاہد چوہدری صاحب اور چوہدری صحبت صاحب پر مشتمل ایک ٹیم بنائی۔ پہلے یہ سارا سیٹ اپ بنایا، چونکہ یہ بیسمنٹ سا، گورنمنٹ نی طرفوں اساں کی صرف یہ بلڈنگ ڈھانچے نی شکل وچ ملی سی۔ اچھا۔ باقی کسے قسم نا اساں کول گورنمنٹ نی طرفوں کوئی تعاون نہیں۔ اپنی مدد آپ نے تحت سارا کچھ۔ سٹاف ساڑا اپنا آ، ڈائلسس مشیناں ساڑیاں اپنیاں ہی آ۔ اس نے جڑا ڈائلسس کٹاں استعمال ہونیاں، مہینے نا 25، 26 لاکھ روپے نا اساں سامان منگانے، او سارا، اور ہے سارا ڈونر نے تعاون نال ہے، کوئی فرد واحد نا نہیں، بے مثال تعاون ہے۔ 2015 جدوں چوہدری صاحب چارج سنبھالیا، تے اس نا 50، 60 لاکھ روپیہ خرچہ سا، جڑا پچھلے سال 2022 چ اساں ہر سال اے پروگریس رپورٹ اپنی جاری کرنے آں، جس وچ آمدن خرچ، یعنی ایک ایک روپیہ جڑا دینا، او وی درج ہونا، جڑا خرچ کرنے آں، او وی درج ہونا۔ اور اساں کوشش کرنے آں کہ معیاری ڈائلسس وے۔ ہیپاٹائٹس بی نا تساں دسیا سینٹر، او آزاد کشمیر چ ایک بھمبر ہے تے ایک ساڑے کول ہے۔ اساں کول ہجیرے تتے پانی تک مریض اچھنے۔ صحیح۔ الحمدللہ لوگاں نا بے مثال تعاون حاصل ہے، لیکن یہ تعاون مزید اساں کی ضرورت ہے کہ ہر سال نہیں، ہر مہینے چ اخراجات چ اضافہ، مریضاں چ اضافہ۔ اس وقت 60 مریض ہے، 13 مشیناں ہی ہیں ساڑے کول، ڈبل شفٹ چ اساں 26 ڈائلسس ہر روز کرنے آں پے۔ اور اے جڑے سالانہ ڈائلسس ہے، مہینے نے اساں نے تقریباً 450، 425 ڈائلسس اساں کرنے ایک منتھ ہی۔ سال نے جڑے 6000 ڈائلسس ہے، 4 کروڑ تو زیادہ ہے۔ اس سال جڑا جانا پیا 23، اس نے 4 کروڑ تو زیادہ اخراجات ہے۔ اللہ پاک اس نے ایسا انتظام کرنا۔ اور او ڈونر جڑے برطانیہ نے اندر ہے اور پاکستان نے اندر ہے، جڑے تعاون کرنے، میں آخنا اللہ تعالیٰ انہاں کی جزائے خیر عطا فرمائے۔ آمین، آمین۔ اس تو بڑی نیکی کونی کہ گردے نے مریضاں نی سانساں نا دار و مدار اس مشین نال ہے۔ تے مشین اس صورت چلسی جڑی ڈائلسس کٹ اس نے نال لگسی، سامان اس کی مہیا ہوسی، معیاری چیزاں لگسن۔ سربراہ ادارہ چوہدری منظور صاحب نی بے مثال کاوش ہے، پلس جڑے ڈونر ہیں انہاں نا بہت بڑا کردار ہے، اور ایک کردار جاری رہسی تے اے سینٹر بھی جاری رہسی۔ بے شک۔ ادروائز اے بے شمار مریض ہے جڑے بغیر علاج تو۔ سر، ٹوٹل سٹاف کتنا ہے؟ ٹوٹل سٹاف چار ہے اساں کول۔ چار سٹاف ہے سر، ٹھیک ہے۔ اچھا، سنیا جی، ماڑے تے بھی کافی انفارمیٹو اے گلاں سن، اے جڑیاں ماسٹر گل تاسف صاحب ہن دسیاں۔ می اتنی انفارمیشن نہیں سی، ڈائلسس وائز بھی تے نال جڑا انہاں اخراجات وائز بھی کہ 4 کروڑ روپیہ دن دسیا ہے کہ تقریباً اپ اینڈ ڈاؤن 4 کروڑ روپیہ سالانہ خرچہ ہویا تھا نا، ٹھیک ہے۔ پچھلے کوئی ریسنٹلی میں پچھلے سال آیا سا تے جیڑا میں کپڑے نا سوٹ 1000 روپے نا گھننا سا، او میں 3000 نا گھنی نے۔ اس سالے وچ اگر چینجنگ ہوئی ہے، پچھلی واری اگر پیٹرول نی تساں موٹر سائیکل نی ٹینکی 500 وچ فل ہونی سی تے اج 2000 وچ فل ہوئی رہی ہے۔ سیم اتھے بھی لاگو ہونا وے کہ اگر انہاں نے 4 کروڑ جنوں آیا تے تساں رفلی اپنے مائنڈ وچ کرو کہ اے 5 کروڑ ٹپسی اگلے سال، 6 کروڑ جاسی، یہ گل ہے ماسٹر صاحب۔ بالکل۔ لہذا اگے انہاں وی، ماسٹر صاحب وی، میں وی دو ترے واری مینشن کیتا ہے کہ ڈونرز جڑے کرنٹ ڈونرز ہیں اس ادارے نے، انہاں نا جتنا شکریہ ادا کیتا جائے گھٹ ہے، پر اساں کی مزید ڈونرز نی ضرورت ہے۔ ینگ بندے اچھو، اپنا صدقہ، زکوٰۃ، خیرات۔ میں تکیا انگلینڈ وچ لوگ اس نا مس یوز کرنے ن، بغیر تکیاں سنیا وا چھان بین تو ایویں اتھوں بھیجی اوڑنے ن۔ اگے بھاویں بندے کسے صرف چیریٹی خالی بکے نی عادت کڑوے، تساں کدے پتہ ہی نہیں کہ او چیریٹی ایگزسٹ بھی ہے کونی۔ لہذا اے ماڑا پوائنٹ سی، اتھے آیا تساں کی دسیا ہے، مریضاں نال تساں نی اپنی گل کرائی ہے، ماسٹراں نال تساں نی اپنی گل کرائی ہے، پورے ادارے نی وزٹ کرائی ہے تساں کی۔ کوئی تساں نے مائنڈ وچ 1% ڈاؤٹ بھی نہیں ہونا چاہیے کہ تساں نا صدقہ، زکوٰۃ، خیرات نا ایک پیسہ بھی ویسٹ جاسی۔ لہذا اے ماڑی ریکویسٹ سی تساں کی۔ ہن میں ٹائم آئی گیا جس کول اجازت چاہنے نا۔ سب تو پہلے میں ماسٹر ہوراں نے قیمتی ٹائم نا شکریہ ادا کرنا جی، جنہاں اپنی مصروفیات وچوں اتنا ٹائم دتا اساں کی، ساری اساں کی وزٹ بھی کرائی ہے نے۔ ذرا انہاں نا اپنا سکیجول ہونا، اتنا بزی دیہاڑا ہونا انہاں نا کہ تے پھر بھی میں انہاں نا ایک بار پھر شکریہ ادا کرنا۔ تے ٹائم ہے گیا ویورز، تساں کول اجازت چاہنے نا، رضوان سلطان کی اپنے چینل دیش ٹو پردیش وچوں، ڈائلائسس سینٹر ڈڈیال وچوں۔ ماسٹر گل تاثب صاحب، بڑی انمول شخصیت، نال اجازت دیو۔ ہمیشہ نی طرح آخری میسج نال، اپنا، اپنے ارد گرد نے ساتھیاں نا بہت سارا خیال رکھیا۔ زندگی رہی تے انشاءاللہ فیر ملساں تساں کی کسا ہور پروگرام وچ، کسا ہور آئیڈیا نال۔ اللہ حافظ۔